دروت درابات شرپندی چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتے۔ منی مہرواناں، مرچی یک انچیں واجہے گوما ہم دیوان و ہم مجلس ایں کہ واجہ ءِ ہمگرنچی گوں ساز و زیمل ءَ، پدا ساز و زیمل ءِ یک انچیں تہرے ءَ کہ مئے کرا بلوچی زیمر ءِ تہا اے نایابیں چیزے، بزاں دنلی۔ مرچی گوما ہمتران انت واجہ فیروز۔ واجہ فیروز، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ، اے مجلس ءَ، و ما تئی منتوار ایں کہ تو مارا وہد دات اور گوں تو گپ و تران ءَ ایں۔ جی، اور جی۔ ہم شنزگ ءَ ایں۔ جی۔ ہاں۔ واجہ فیروز، تو مارا وتی جند ءِ بابت ءَ بگوش کہ تو اصل ءَ بندر ءَ کجے نندوکے ئے، کجے مردمے ئے؟ جی، من نندوکوں، منی جاگہ نام ہند کوسل گیشکور ایں۔ من نندگ ءِ جاگہ زیک۔ ہاؤ۔ شندی ءِ دپ۔ زیک شندی ءِ دپ۔ ہاں، شندی ءِ۔ بلے۔ زیک ءَ بلے شندی ءِ دپ گے شندی ایں، کور شندی ایں۔ ہاؤ۔ و جاگہ نام موضع زیک ایں۔ زیک۔ زیک آخری بازار، روٹک ءِ نیمگ ءَ آخری بازار منی۔ بلے۔ ترا چچو وہدے ناکو پیروز کہ تو گوں اے دنلی ءَ، اے ساز ءَ گوں ہمگرنچ ئے؟ منا چہ بھٹوئی، بھٹوئی ہما ٹیما کہ بھٹوئی بادشاہی بوتا، ہما ٹیما ما ہمیشی گرم۔ ہمیشی۔ چونی، اولی رند چونی ہے ترا کہ استے؟ منا اولی رند ہمیش کہ منی چم خراب بوتگ۔ من پسان بوتگوں، منی چم خراب بوتگاں، گپتگش، ہچ ندیستا۔ بلے۔ گڑا منا برتگش کراچی ءَ، اے ڈاکٹراں آپریشن کرتا، چم منی شر نہ بوتگاں۔ چم کہ شر نہ بوتگاں، چم ڈاکٹر گوشتن تئی چم نہ باں۔ من براسر گوشتا، منا تو چم آ گوشتا کہ نہ باں، منا و یک دردے دلا نشتا، کولے ہما لیلا ءَ گوشی دردے منا دلا انت، مجنون جنگلا انت۔ صحیح۔ ہے۔ گڑا منا شپاں واب نہ اہتا۔ بلے۔ من براسر گوشتا، منی چم کہ نہ باں، منا جپتے نل بگر بدے۔ گڑا من لی مارکیٹ آہتا، 5 روپیہ وجہ جپتے نل زرتا۔ اودا من شپ رو جتا، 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 بگر استادا من نل سکتا۔ او من ہمے نالا وتی روزگار۔ چنچو سال تئی عمر چنچو بوتا ودی؟ آ دی منی عمر بوتا اندازہ 17، 18 سال بوتا۔ صحیح۔ ترا دگہ برات ہستے؟ شکر ہیں اللہ، ما چار برات بوتگاں۔ آخری منو۔ سے گوہار بوتگاں، چار براس۔ آخری منو۔ بلے۔ تو اولی رندا کہ نل گڑا کسے کرا سکتا، کسے ترا گوشتگاں گوئی نلانی جنگا؟ منی چو گوشاں ہشک کرتا، میں جاگہ بوتا، سازگر بوتا، بائیان بوتا، منی ناکوئے بوتا، من ہشک کرتگاں۔ صحیح۔ بلے آئی منا سوج سر نہ کرتا، من وتی ذہن تہا اے نل زرتا۔ زرتا، ہاں، ہاں۔ ہاں، منی حبا، منی عشقا۔ بلے۔ تو اولی رندا کجا گڑا ترا چو یاد بی گیر کیت کہ اولی رندا تو کجا تو نل جت؟ اولی رند ہمیش انت کہ من مکران ءَ گشت کرتا۔ من تاں دشت ءَ شتگوں، سنٹ ءِ سرا، نگورا۔ ہاؤ۔ اے شہراں من چیزے وقتا گشتگوں۔ بلے۔ آخری جاگہ منی بوتا ساز و زیملانی بخشی بلوچ گوادر۔ ہاں، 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 ہاں۔ گوادر ہوٹل تو جی، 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 جی۔ ناکو پیروز، میں چاروک و گوشداروک وداریگاں کہ ترا گوش بداراں، تو مارا چے اشکنائینے، نو چیزے مارا سازے اشکنائینے، زہیروگے اشکنائینے، زہیریگے اشکنائینے، یا دگہ چیزے اشکنائینے۔ بلے۔ چی اشکنائینے؟ ہرچی کہ شما گوشے ما تو تئی وتی چیا، تئی چاہ ایرے ناکو پیروز دیما، چاہ بلے سرد بی تو مارا چیزے اشکنائینے، زہیریگے اشکنائینے، شر بی۔ زہیریگ نبی، ما یک زیملے۔ زیملے بی، زیملے بس، جوان۔ بچ کرے۔ ارے۔ بزورے، بزورے، جلدی کرو۔ چالو کن۔ بچار گوئی۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ باز پوزیشن شر کئے۔ اچھا ناکو فیروز، تو وت ساز ءَ چی سرپد بئے؟ تئی ہیالا ساز چی ئے بنی آدم ءِ واسطہ؟ ساز واجہ، ساز ہرچیں چیزے، ساز ءَ تو ہر وڑا منی دل دکھ بہ بی، منا یک زہیرے بگی، یک ملکے ءَ، ہاں۔ من ساز بجنی، منی ہما زہیر ختم بی۔ واہ، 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 واہ۔ ساز یک باز خوشی یے۔ لہتے مردم گوشی کہ ما بلکہ دیستہ وہدے زمانگ ءَ انو بلکہ نیست کہ مردمے نادراہ بوتا، بیمار بوتا، نیمون بوتا، تو مردماں ساز جتا و پدا مردم وش بوتگا۔ بالکل۔ کدی تئی گوما چو بوتا کہ تو اے سازا گوں، اے نلے گوما انچیں مردمے ملور و مونجا بوتا و تئی کرا اتکا و تو آئی ساز اش کنائتا و آئی طبیعت شر بوتا؟ باز، باز واجہ، باز وقتا چوشیں قصہ ہست تئی یاد؟ ہست منی کرا۔ ہاں، باریں انچیں قصہ گوما۔ من تئی ہیرآباد اتکگوں، زمانگ ءَ ورنائی ءَ۔ بلے۔ مچانی برا بوتگاں، ما اتکگوں، منا پرماتگی ساز جنگا۔ ترا یقین باور کن، منی چماں ندیستا۔ من کہ ساز سیمرگ شروع کرتا جتا۔ ہاں۔ اے گورداسکیں مرگ اہتا منی نزدیکا، چو انچو مردمانی نزدیکا اہتا نشتا گوشش داشتا۔ کمال۔ واہ، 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 سمجھے؟ واہ۔ اے آ مردمانی چمانی۔ بلے۔ او اوت آباد سورے بوتا ما اتکگوں۔ ہاں۔ آ روچاں مردماں گوشتا کہ تو من ریلے پر کن، ریلے قیمت چکا بوتا، تیوگیں ریلے 30 روپی۔ ہاں۔ ترا 15 روپی دے، منی ریلا مغرب پر کن۔ من شروع کرتا، اے گواتی چست بوتگاں۔ ہاں۔ 20 گواتی من اے شپا تنکہ دوہلی نشتگاں، سارک بوتا ما ناچی، ہاں۔ دوہلی نشتگاں۔ من تا 3 بجا جتا، اے گواتیاں بس نہ کرتا، من ہاں، ہاں، ہاں۔ سمجھے؟ صحیح۔ ایشاں تنک سیر داتگاں، 3 بجا نوں مردماں کوکار کتا، گوشتی تو مرا، تو گواتی مست کنے، سور جنے۔ اچھا، ایشی سرا تو ناکو فیروز لتے موم منی الا جتگا، اے نلانی سرا۔ اے سوراں۔ اے سوراں، ہاں۔ اے سوراں، ایشانی سور برے زیربانیا کائیں، برے واجہ زرکنکیا کائیں، برے ڈوکا کائیں۔ ہما وقتی نلانی گپے، ہما زرکنکی ڈوک، اے سر جہل و برز باں۔ اے تو کجا لوٹائینتگ اے نل؟ اے نل ہمدا کراچی ءَ لوٹائینتگ۔ بلے منی نل کوہناں۔ ہاں۔ منی خیال ءَ تو باز تئی دست دراج انت، پہ من نوکیں جپتے نل شوہاز بکن۔ بالکل، ترا نل کہ استیں، پروموٹر، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ چیئرمین، جی۔ کارمستر منی کشا نشتہ، واجہ داؤد کلمتی صاحب، انجینئر داؤد کلمتی صاحب۔ جی۔ من ہم سفارش کناں کہ واجہ کہ استیں پروموٹر سوسائٹی کہ استیں واجہ ءَ نلاں بداں۔ و دنت۔ شرپمندیں چاروکاں گوشداروکاں، چیئرمین منی کرا نشتہ، چیئرمین گوشگ ءَ ہم کہ ما ناکو فیروز باز کرزی، نل ناکو فیروز ءِ واسطہ باز کوہن، باز کرزی۔ تو المی ءَ ناکو فیروز ءِ نل آئی ءَ یک دو روچ ءِ تہا رسنت۔ اللہ باز۔ کجا دست کپاں؟ سندھ ءَ۔ حیدرآباد سندھ ءَ دست کپاں، بس شر، ما کہ ذمہ داری دہیں۔ بلکیں کراچی ءَ صدر ءَ بہ بی، بلا ما زانتکاریں مردمیں، ہما کہ نل کارا زان، ہما بجنتے و پسندے بکن، چو ہامیں نل کارو نئے۔ شر، شر، ما جست کنیں، ہما کہ نل کاروبار ازاں، اے نر و مادگاں؟ نر و مادگاں، یکے 11 ٹنگے، یکے نوہے۔ ہاں۔ اے ہمے جوڑی دار بباں، اگہ جوڑی دار نہ باں، ہما ڈیڈی نل بباں، یک گونڈکے نی، یک ٹوہے نی۔ بلے، شر۔ آ پدا ریکارڈنگ ءَ ہما بھی صحیح ہے۔ شر، شر۔ ناکو فیروز، ما تئی منتوار ہیں کہ تو مارا وقت دات، تئی گوما ہبر حال بو۔ اور راج ترا چارگا ہیں، قوم ترا چارگا ہیں۔ المیہ تئی کہ استیں گوشتگیں سوت، ہمے سازاں گوشداریں۔ اور مارا وشی بی کہ تو بلوچی ءِ ساز برجا داشتا و منی ہیالا پورے بلوچستان تہا، بلوچستان ڈن دو نلی جنوک دگہ ہستے تئی ہیالا انو بلوچی ءِ؟ ہستاں، بلے ہمے ودارش کرا نیستاں۔ ہاں۔ منی دو دمبورگاں، دو نلاں۔ منی اے ہستاں، تمام زندگوں ہستاں، شتوں اللہ ای امان۔ مطلب ایشانی نلانی جنگ ءِ واسطہ تمبورگ المی کہ کشا گون بہ بی؟ بالکل، ہاں، ردم ءِ جاگہ کار کن۔ ردم ءِ جاگہ کار۔ ہاں، المی ہے۔ المی۔ تو ایوکا اگاں بجنے چو آ وڑا مزگ نہ داں؟ مزہ دم، بلے آئی پدا اے مردم ءِ چاڑ، چاڑ۔ جوان، جوان۔ مہربانی ناکو فیروز، تئی باز باز دستا مناندے، تئی باز باز مہربانی۔